ناظرين امروٽ مان سچائي نيوز جي نمائندي مخمور امروٽي جي رپورٽ اوهان سان شيئر ڪندا هلون. ڪامريڊ رئوف کوسو يادگار ڪميٽي ۽ سنڌي ادبي سنگت شاخ رڪ طرفان نالي واري ترقي پسند سياسي سماجي اڳواڻ ۽ ليکڪ ڪامريڊ عبدالرئوف کوسي جي 50 هين سالگرهه ڳوٺ مبارڪ خان کوسو ۾ ملهائي وئي. تقريب ۾ شاعر، اديب ۽ سماجي اڳواڻ ساگر محمد حسين مهر، سماجي اڳواڻن Wazir Ali Domki, Liaquat Ali Khoso, P P youth wing جي ضلعي اطلاعات سيڪريٽري جانثار کوسو، سماجي اڳواڻ Muhammad Yasin Shaikh, P P youth جي ضلعي deputy general secretary Ashiq Domki, صحافي ياسين مهر، ظفر کوسو، غمٽار دل، انيس باغي بلوچ، علي مراد کوسو، منظور حسين کوسو ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي سندس سالگرهه جو ڪيڪ به ڪٽيو ويو. سالگرهه تقريب کي خطاب ڪندي اڳواڻن چيو ته ڪامريڊ رئوف کوسو هڪ فرد نه پر 30 سالا سياسي، سماجي، ادبي جدوجهد جو نالو هو. هو مارڪس نظريي جو سچو پيروڪار هو، آخر تائين ان نظريي تي بيٺو رهيو. ڪنهن به مفاد خاطر پير، مير، وڏيري يا جاگيردار جي غلامي نه ڪئي. هو سنڌ سميت سڄي دنيا جي مظلوم ۽ محڪوم طبقي جو سچو عاشق هو. اڄ هو اسان جي وچ ۾ ناهي رهيو پر سندس سوچ، نظريو ۽ لکڻيون زنده آهن ۽ هميشه زنده رهنديون. ڪامريڊ رئوف کوسو يادگار ڪميٽي ۽ سنڌي ادبي سنگت شاخ رڪ طرفان سندس ڪهاڻين جو ڪتاب ۽ سندس سياسي سماجي جدوجهد تي مشتمل ڪتاب پڻ ڇپرائڻ جو اعلان ڪيو. آخر ۾.